اداروکی مزن وزیر ءَ مہلوک ءِ جنجالانی نیمگ ءَ دلگوشی نہ دات ءُ روایتی داب ءَ سئے دیوان کتگ، بلے مہلوک ءِ واستہ لین ءِ نیاد ءَ ہچ وڑیں ریلیف ءِ جار نہ جتگ۔ بنجاہی کابینہ ءِ دیوان ءَ I am F ءَ گوں کولبند ءِ جواز جوڑ کنگ نہ بوتگ۔ گوستگیں یک ہفتگے ءَ مہلوک لین ءِ گیشیں بلانی سبب ءَ زہرشانی کنگ ءَ انت، وہدے کہ لین بار ءُ بانگ کنوکیں کمپنیانی نیمگ ءَ گیشیں 2 کلدار ءُ 7 پیسہ یک یونٹ ءِ سرا گیش کنگ ءِ لوٹ کتگ۔ مسلم لیگ نون ءِ راہشون جاوید لطیف ءَ گوشتگ، ملک ءَ عدم استحکام گیش بوان انت، تیوگیں ملک ءِ مہلوک لین ءِ نیاداں گیشی ءِ ہلاپ ءَ زہرشانی کنگ ءَ انت۔ جڑانوالہ ویل ءَ مذہبی پندل بے نقاب کتگ انت۔ ہمے وڑا ملک ءُ ریاست ءِ ہلاپ ءَ پندل ہم بے نقاب کنگ بنت۔ آفیشل سیکرٹ ایکٹ ءِ درج ءَ ہاسیں آمدگس ءَ چیئرمین پی ٹی I ءِ جوڈیشل ریمانڈ ءَ 13 دسمبر ءَ داں توسیع کنگ بوتگ۔ چیئرمین پی ٹی I ءِ ہلاپ ءَ سائفر کیس اٹک جیل ءَ گوشدارگ بوتگ۔ پی ٹی I ءِ چیئرمین ءِ لیگل ٹیم ءَ ہواریں سلمان صفدر، احمد مسرور ءُ انتظام پنجوتہ اٹک جیل ءَ ساڑی بوتگ انت۔ پی ٹی I ءِ سائفر کیس ءِ اٹک جیل ءَ گوشدارگ ءِ معاملہ اسلام آباد ہائی کورٹ ءَ چیلنج کنگ بوتگ۔ پیسریگیں مزن وزیر ءَ قانون ءِ وزارت ءِ آمدگس اٹک جیل ءَ منتقل کنگ ءِ نوٹیفکیشن چیلنج کتگ ءُ دزبندی کتگ کہ نوٹیفکیشن در قانونی قرار داتگ۔ اے ٹی سی جج ءَ آفیشل سیکرٹ ایکٹ ءِ درج ءَ مقدمہ گوشدارگ ءِ واستہ چیلنج کتگ۔ پیپلز پارٹی سینیٹر شیری رحمان ءَ گوشتگ، لین ءِ نیاداں گیشی ءِ ہلاپ ءَ گوں مہلوک ءَ اوشتاتگیں، I am F ءَ گوں کتگیں کولبند ءَ ہچ گوشگ ءِ پوزیشن ءَ نہ انت۔ I am F کولبند ءِ سرا استیں سرکار ءَ گپ کنگی انت۔ لین ءِ بلانی سرا ایڈیشنل چارجز جنگ بوتگ۔ لین ءِ بل مہلوک ءِ دسترس ءَ ڈن انت۔ مہلوک ءِ جیڑہانی پشت ءَ دور دات کت نہ کن انت۔ پشین ءِ دمگ سرکاب ءَ سی ٹی ڈی ءِ کاروائی ءِ نیام ءَ بندش جتگیں گل ءِ چار ارشکار کشگ بوتگ انت۔ سی ٹی ڈی ءِ ربالکار ءِ ردا کشگ بوتگیں ملزمانی بنجل ءَ مزنیں کساسے ءِ سلاہ دزگرگ بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ ایمان مزاری ءِ ہلاپ ءَ مقدمہانی تفصیل دئیگ ءِ کیس گوشداشتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ جسٹس میاں گل حسن اورنگزیب ءَ گوشتگ، ایمان مزاری ءَ ما گوشتگ کہ وتی مات ءِ زبان ءِ کنٹرول ءَ بکن، آئی ءَ وتی زبان ہم کنٹرول نہ کتگ۔ دومی کیس ءَ ایڈوکیٹ دیوان مزاری ءَ حفاظتی ضمانت ءِ دزبندی کتگ۔ شیریں مزاری ءِ نیمگ ءَ وکیل سلمان اکرم راجہ ءُ قیصر امام پیش بوتگ انت۔ صدر مملکت عارف علوی ءِ لوٹ انت کہ آئی ءِ تنخواہ ءَ گیشی بہ بیت۔ سرکاری دستاویزات ءِ ردا صدر مملکت ءَ تنخواہ ءَ دوبر گیشی ءِ لوٹ کتگ۔ اولی اطلاق 1 جولائی 2021 ءَ چہ، دومی گیشی اطلاق 1 جولائی 2023 ءَ۔ انوں داں صدر ءِ تنخواہ 10,24,325 کلدار انت، جبکہ جولائی ءَ 2023 ءَ چہ آئی ءِ تنخواہ 12,29,190 کلدار انت۔ پاکستان ءُ I am F ءِ نیام ءَ ورچوئل رابطہ بوتگ۔ ہزانگ ءِ نگران وزیر ڈاکٹر شمشاد اختر ءَ گوں I am F ءِ نمائندہ ایسٹر پیریز ءَ گوں رابطہ کتگ۔ لین ءِ بلاں مہلوک ءَ ریلیف دئیگ ءِ واستہ گپ ءُ تران بوتگ۔ ہزانگ ءِ وزارت ءِ بنشون ءِ ردا گپ ءُ تران ءِ نیام ءَ I am F لین ءِ بلاں گیشی ءَ پد جاورانی بابت ءَ سہی ءُ سرپد کنگ بوتگ۔ پیپلز پارٹی ءِ بنجاہی سیکرٹری جنرل نیر بخاری ءَ گوشتگ، الیکشن کمیشن ءَ آرٹیکل 224 ءَ داتگیں مدت ءِ درج ءَ گچین کاریانی تاریخ ءَ بدنت۔ آئین ءِ تہا گچین کاری کنائینگ ءِ مدت موجود انت۔ استیں مدت ءِ درج ءَ گچین کاری بہ بنت، گچین کاریانی تاریخ ءِ دئیگ اژدری انت۔ کراچی ءَ تاجر برادری ءِ نیمگ ءَ لین ءِ بلاں گیشی ءُ ٹیکس جنگ ءِ ہلاپ ءَ اشتاپی دیوانے بوتگ۔ دیوان ءَ تیوگیں شہر ءِ جتائیں دمگانی بیپاریاں بہر زرتگ۔ آہاں گوشتگ، اگاں لین ءِ نیاداں سرا دوبر چاری کنگ نہ بوت، ما زہرشانی کنگ ءَ لاچار بئیں۔ کوئٹہ ءَ بولان چوک ءَ انجمن تاجران ءِ نیمگ ءَ لین ءِ نیاداں گیشی ءُ بے جاریں لوڈ شیڈنگ ءِ ہلاپ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی ءَ ہواریں مردمانی نیمگ ءَ چہ لین ءِ بل سوچگ بوتگ انت ءُ زوت ءَ اے بے سبب ٹیکس واتر زورگ ءِ لوٹ کنگ بوتگ۔ بارکھان ءِ پیسریگیں صوبائی وزیر سردار عبدالرحمان کھیتران ءِ وتی حلقہ ءَ دگانی آسراتی زبہر انت۔ بارکھان ءِ دمگ بگاؤ ءِ آبادی 70,000 انت، بلے ادا پہ مہلوک ءَ ہچ وڑیں آسراتی نیست۔ اے کشت ءُ کشاری دمگے، بلے وتی پیماز، ٹماٹر ءُ دگہ چیزاں روڈ نہ بوگ ءِ سبب ءَ نیادی ءَ برت نہ کنت۔ طبی ءِ گران نیادی گر ءُ دار بوگا نہ انت۔ یک نیمگے وردنی چیزاں مزنیں کساسے ءَ گیشی بوان انت، دومی نیمگا منافع خور مہلوک ءَ گوں دوئیں دستاں لٹ پل کنگا انت۔ انتظامیہ ءُ پرائس کنٹرول کمیٹی ہچ وڑیں گامگیج زورگا نہ انت۔ جیکب آباد ءَ لین ءِ نیاداں گیشی ءُ مزنیں کساسے ءَ بل دئینگ ءِ ہلاف ءَ تاجرانی نیمگا زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں لین ءِ بل ستکگ انت۔ زہرشانی کنوکاں گوشتگ، لین ءِ بلاں گیشیں ٹیکس جنگ بوتگ ءُ مئے جنجال گیش کنگ بوتگ انت۔